ھە، گەپ قىلساڭلار بولىدۇ، گەپ قىلىڭلار، گەپ قىلىڭلار. گەپ قىلىڭلار. ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز قېرىنداشلار. بۈگۈن بىزنىڭ قېرىندىشىمىز تۇرسۇنجان ئاراپات تېغىدا بىزنىڭ 15 يىلدىن بېرى بايراق كۆتۈرۈۋاتقان ئابدۇرازاق ھاجىم بايراق دەپ بىر كىشى بار ئىدى. شۇ كىشىنى خاتىرىلەش ۋە بىر قېتىم نامايىش قىلىش ئۈچۈن ئاراپات تېغىغا چىقىپ، ھازىر نەق مەيداندا نامايىش قىلىۋاتىدۇ قېرىندىشىمىز. ھازىر كۆرۈۋاتقىنىڭلار ئاراپات تېغى. ئاراپات تېغىدا ھەممىڭلارنىڭ خەۋىرى بار. مۇشۇ ئابدۇرازاق ھاجىم بايراق دېگەن كىشى ئاراپات تېغىدا 15-20 يىل بايراق كۆتەرگەن، شەرقىي تۈركىستاننىڭ بايرىقىنى لەپىلدىتىپ، ئاۋۇ ئاق تاش، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئاشۇ يەردە تۇرۇپ، مىنادىكى ئاشۇ ئاراپاتتا يىغىلغان 120 مىڭ، بەلكى ئۇنىڭدىن ئارتۇق بولغان ھاجىغا، يەنى شۇ ساھابىلەرگە مۇشۇ يەردە ھەججەتۇل ۋىدا، يەنى ۋىدا نۇتقىسىنى ئوقۇغان، بۇ يەردە ھەج قىلغان. بۇ ئەمدى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالانىڭكى بەندىلىرىنى كۆرسىتىپ تۇرۇپ، پەرىشتىلەر پەخىرلىنىدىغان ئەرىپات تېغىدىن ئىبارەت. ئەرىپات تېغىدا بىزنىڭكى ئابدۇرازاق ھاجىم بايراق دېگەن كىشى 15-20 يىل، مېنىڭكى يادىمدا قېلىشىچە، داۋاملىق شەرقىي تۈركىستاننىڭ بايرىقىنى ئەرىپات كۈنىسى ئاشۇ يەردە كۆتۈرۈپ تۇراتتى. بىز ئۇ كىشىنى شۇ ھەج قىلغان زامانىمىزدا بىز زىيارەت قىلغان. ئۇنىڭدىن كېيىن ئۇ كىشى ۋاپات بولۇپ كەتتى، گوللاندىيەدە ۋاپات بولۇپ كەتتى. مۇشۇ يەرگە يەرلىككە قويدۇق. بۇ كىشى ئەرەبىستاندىن كەتكەندىن كېيىن يەنە ناھايىتى جىددىي بىر نېمىگە ئۇچرىدى. ئەرەبىستاندا بېسىمغا ئۇچراپ، خىتاينىڭكى بېسىم قىلىشى بىلەن، خىتاينىڭ بېسىم قىلىشى بىلەن ئەرەبىستاندىن كەتكەن ئىدى بۇ كىشى. كېتىپ، ئەرەبىستاندا ئەرىفات تېغىدا بايراق كۆتۈرۈش خىزمىتى توختاپ قالغان. بۇنىڭ ئىزىنى بىزنىڭكى قېرىندىشىمىز، تۇرسۇنجان قېرىندىشىمىز باستى. تۇرسۇنجان قېرىندىشىمىز ھازىر مۇشۇ يەردە نامايىش قىلىۋاتىدۇ. يەنى خىتايغا قارشى نامايىش قىلىپ، ھازىر مۇشۇ ئاق تاشنىڭكى يېنىدا، ئەرىپات تېغىدا ھازىر كۆك بايرىقىمىزنى لەپىلدىتىپ، ئۆزىنىڭكى نامايىشىنى بىلدۈرۈۋاتىدۇ. ئارقىدا كۆرۈۋاتقىنىڭلار ئاق تاش، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇ تاشنىڭكى يېنىدا تۇرۇپ، ئەينى ۋاقتىدا ۋىدا ھەججىنى قىلغان ۋە ۋىدا نۇتقىنى سۆزلىگەن. ئىنساننىڭكى قەدىر-قىممىتى كەبە بىلەن تەڭ دېگەن پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللاھنىڭكى ئۆيى بىلەن تەڭ دېگەن، ئىنساننىڭ قەدىر-قىممىتىنىڭ ھەممىدىن ئۇلۇغ ئىكەنلىكىنى مۇشۇ يەردە تۇرۇپ تەكىتلىگەن. بۈگۈنكى كۈندە خىتاي تاجاۋۇزچىلىرى، خىتاي زالىم كوممۇنىستلىرى بىزنىڭكى قەدىر-قىممىتىمىزنى يەر بىلەن يەكسان قىلىۋاتىدۇ. بىزنى ئىنسان قاتارىدا كۆرمەي، بىزنى ئۆزىنىڭكى بىراز ۋاقىتلىق كۈچلۈكلۈكىدىن پايدىلىنىپ بوزەك قىلىۋاتىدۇ. شۇنداق بولسىمۇ بىز ھەممىمىز ئۆزىمىزنىڭكى خىتايدىن قورقمايدىغانلىقىمىزنى ئىپادىلەش ئۈچۈن ھازىر نەق مەيداندا بىزنىڭ قېرىندىشىمىز تۇرسۇنجان بىزگە خىتايغا قارشى كۆك بايرىقىنى كۆتۈرۈپ، پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم تۇرغان ئۇ تاغنىڭ تۆپىدە رەسۇلۇللانىڭ ئىزىغا دەسسەپ تۇرۇپ، بىزنىڭ كۆك بايرىقىمىزنى جەۋلان قىلدۇرۇۋاتىدۇ، ئىنشائاللا. ئاللا خالىسا، كەلگۈسى زامانلاردا مەككىدە، كەبىنىڭ ئىچىدە، كەبىنىڭ ئالدىدا بۇ بايراقنى لەپىلدىتىش پىلانىمىز بار، ئىنشائاللا. بايراقنىڭ كەبىنىڭ ئالدىدا، مېنىڭكى ئۈستۈم بېشىمدا كۆرۈۋاتىسىلەر، بۇ كەبىنىڭكى نەق مەيدان كۆرۈنۈشى. ئۆزى ھازىر مۇشۇ نېمىدە، ئەرەپاتقا چىقتى. ئىنشائاللا، يەنە ۋاقىتتىن كېيىن كەبىنىڭ ئالدىدىمۇ مۇشۇ كۆك بايرىقىمىزنى لەپىلدىتىپ بىز نامايىش قىلىمىز، ئىنشائاللا. بىزنىڭ قېرىندىشىمىز بۇ تەكلىپىمىزگە، پىكرىمىزگە قېتىلىپ، بولىدۇ، مەن بۇ كۆك بايراقنى ئاللاھنىڭكى پەرىشتىلەرنىڭ ئالدىدا پەخىرلىنىپ تۇرۇپ، ئەي بەندىلىرىم، ئەي پەرىشتىلىرىم، كۆردۈڭلارمۇ بەندىلىرىمنىڭ ماڭا، مىليونلارچە بەندىلەر ماڭا بۇ ئەرەپاتتا يىغلاۋاتىدۇ، دۇئا قىلىۋاتىدۇ دەپ پەخىرلىنىدىغان ئەرەپە كۈنىسى بىزنىڭكى قېرىندىشىمىز ئابدۇرازاق بايراق ھاجىم بۇ بايراقنى ھەر ئەرەپە كۈنىسى كۆتۈرگەنتى. بۇ قېرىندىشىمىزمۇ مەن شۇنىڭ ئىزىنى باسىمەن. ھەر يىلى ئىنشائاللا ئەرەپات تېغىدا مەن مۇشۇ كۆك بايراقنى لەپىلدىتىمەن دېگەن مەقسەتتە، ئىنشائاللا، ئاللا يەتكۈزسە، سەئۇدى ئەرەبىستان ھۆكۈمىتى بۇنىڭغا قارشى چىقمىسا، خىتاي بۇنىڭغا قولىنى سوزمىسا، ئىنشائاللا، ھەر يىلى ھەجدە بۇ كۆك بايرىقىمىز ئىنشائاللا ئەرەپات تېغىدا لەپىلدەيدۇ. مەككىنىڭ ئالدىدا، يەنى كەبىنىڭ ئالدىدىمۇ لەپىلدەيدۇ ئىنشائاللا. كەلگۈسى زاماندا بۇ قېرىندىشىمىز بىلەن يەنە كەبىنىڭ ئالدىدا بۇ كۆك بايرىقىمىزنى لەپىلدىتىشكە تىرىشىمىز، ئەزىز قېرىنداشلار. يەنە سەئۇدى ئەرەبىستاندا سىياسەت قىلغىلى بولمايدۇ. سەئۇدى ئەرەبىستاندا ئېتىش قىلغىلى بولمايدۇ. سەئۇدى ئەرەبىستاندا نامايىش قىلغىلى بولمايدۇ دېگەن بۇ سۆزگە خاتىمە بېرىش ئۈچۈن، سەئۇدى ئەرەبىستاندا نامايىش قىلغىلى بولىدۇ، سەئۇدى ئەرەبىستاندىمۇ شەرقىي تۈركىستاننىڭ كۆك بايرىقىنى كۆتەرگىلى بولىدۇ. سەئۇدى ئەرەبىستاندىمۇ خىتاي زالىملىرىغا قارشى ئاللاھنىڭ ئۆيى بولغان كەبىنىڭ ئالدىدا، ئاللاھنىڭكى ئىنسانلارنى دەسلەپكى قەدەمدە ياراتقان ئەرەپات تېغىغا چۈشۈرگەن ئىدى ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى. ھەۋۋا ئانىمىز بىلەن ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زېمىنغا ئايرىلىپ، چۈشۈرۈلۈپ، باغچىدىن چىقىرىلغاندىن كېيىن، ئۇلار مۇزدەلىپىدە تېپىشقان ئىدى. ئەلبەتتە، ئىبراھىم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مىنادا، ئىسمائىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مىنادا شەيتانغا تاش ئاتقان ئىدى ۋە شۇ يەردە قۇربانلىق قىلغان ئىدى. مانا مۇشۇ مىنا، ئەرەپات، مەككىنىڭ، كەبىنىڭ ئالدىلىرىدا ئىنشائاللا بىزنىڭ بۇ ئاي يۇلتۇزلۇق كۆك بايرىقىمىز، شەرقىي تۈركىستاننىڭ بۇ كۆك بايرىقى ھەر زامان لەپىلدەيدۇ. ئارقىدا كۆرۈۋاتقىنىڭلار ئاق تاش. رەسۇلۇللا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مۇشۇ ئاق تاشنىڭ يېنىدا تۇرۇپ، ھەجنى قىلغان ۋە بۇ يەردە تەبلىغ قىلغان، بۇ يەردە ساھابىلەرگە سۆز قىلغان، بۇ يەردە دۇئا ئىجابەت بولىدىغان بىر زامان بولىدۇ. ئەرەپە كۈنىسى ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پۈتۈن جەھەننەمنىڭ ئىشىكلىرىنى تاقاپ، جەننەتنىڭ ئىشىكلىرىنى ئېچىپ، استجيبوا لي، ادعوا لي، ماڭا دۇئا قىلىڭلار، ماڭا يالۋۇرۇڭلار، مەندىن تىلەڭلار، مەن ئىجابەت قىلىمەن دەيدىغان ئەرەپە كۈنىسى ئەرەپات تېغىغا ھاجىلار چىقىپ، پېشىمدىن كېيىن كۈن پاتقىچە ئارىلىقتا مۇشۇ يەردە ئەرەپات تېغىدا تۇرۇش پائالىيىتىنى ۋە بۇ يەردە دۇئا قىلىش پائالىيىتى ئېلىپ بارىدۇ. ۋە بۇ يەردە دۇئا قىلىدۇ ۋە پۈتۈن ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا پەرىشتە مالايىكىلىرىنى يىغىپ، ئەرەپات تېغىدىكى ئىنسانلارنى كۆرسىتىپ تۇرۇپ، ئۆزىدىن پەخىرلىنىدىغان، كۆردۈڭلارمۇ، مېنىڭ بەندىلىرىم ماڭا يالۋۇرۇۋاتىدۇ، ماڭا دۇئا قىلىۋاتىدۇ دەيدىغان پۈتۈن ئىنسانلارنىڭكى، يەنى ھەجگە كەلگەن، ئەرەپە تېغىغا كېلىپ، شۇ يەردە دۇئا قىلغان كىشىلەرنىڭكى دۇئاسى ئىجابەت بولىدىغان بىر ۋاقتى ئەرەپە كۈنىسى ۋە ئەرەپات تېغى. ئىنشائاللا، بۇ يەردە بىزنىڭكى ئابدۇرازاق بايراق ھاجىم، رازىق ھاجىم بايراقمۇ دەپ ئاتىلىدۇ. بۇ كىشى 15-20 يىل بۇ يەردە مۇشۇنداق ياش ۋاقتىدا، مۇشۇ قېرىندىشىمىزدەك ۋاقتىدا بايراق كۆتۈرۈپ، كېيىن 50 نەچچە يېشىغىچە بايراقنى بۇ يەردە لەپىلدەتكەن. ھەر يىلى كەبىدە ۋە مۇشۇ ئەرەپە تېغىدا مۇشۇ بايراقنى لەپىلدەتكەن. بۇ كىشى ۋاپات بولۇپ كەتتى. ئىنشائاللا، ئاللا ياتقان يېرىنى جەننەتتىن قىلسۇن. گوللاندىيەدە يەرلىككە قويدۇق. بۇ كىشى ھەر يىلى شۇ كۆك بايراقنى كۆتۈرۈپ چىقىپ تۇرۇپ، ۋەتىنىمىز شەرقىي تۈركىستانغا دۇئا قىلاتتى. داۋاملىق شۇ، ئەي ئاللا، شەرقىي تۈركىستانغا ئازادلىق بەرگىن، شەرقىي تۈركىستانىمىزنى مۇستەقىل قىلىپ بەرگىن، شەرقىي تۈركىستانىمىزنى، شەرقىي تۈركىستاندا ياشاۋاتقان مەزلۇم خەلقىمىزنى قۇتۇلدۇرۇپ بەرگىن دەپ بۇ يەردە كۆك بايراقنى تۇتۇپ تۇرۇپ، شۇ نېمە قىلاتتى، يەنى دۇئا قىلاتتى. ئىنشائاللا، بۇ قېرىندىشىمىز شۇ قېرىندىشىمىزنىڭكى ئىزىنى بېسىپ قالسا ئەجەب ئەمەس. بىز، يەنى نۇرغۇن ھاجىلار شەرقىي تۈركىستاننىڭ بايرىقىنى كۆرەلمىگەن ھاجىلار ئەرەپە تېغىغا چىقىپ، شۇ يەردە كۆرۈپ كىرىپ كېتەتتى. ۋەتەندە قېرىندىشىمىز ئابدۇرازاق ھاجىم بايراق شۇ، مۇشۇ كۆك بايراقنى خەلقىمىزگە كۆرسىتىمەن، شەرقىي تۈركىستاننىڭ بايرىقىنى كۆرسىتىمەن دەپ، ھەر يىلى ھاجىلار چىققان ۋاقتىدا ئاشۇ كۆك بايراقنى ھاجىلار يىراقتىن كۆرۈپ، قېرىندىشىمىز ئابدۇرازاق ھاجىمنىڭ يېنىغا كېلەلمەي، كەلسە نۇرغۇن جاسۇسلار بار، خىتاي مۇناپىقلار، يەنى ئۇيغۇر مۇناپىقلار بار. ئۇلار كېلىشكىمۇ يول قويمايدۇ. ئاشۇ يەردە بايراقنى خەلقىمىزگە كۆرسىتىشكە تىرىشتى. نۇرغۇن ھاجىلىرىمىز، ئاتا-ئانىلىرىمىز، ھەج قىلىشقا چىققانلارنىڭ كۆپىنچىلىرى بۇ نەق مەيداندا مۇشۇ نېمىدە، ئەرەپات تېغىدا بايراقنى كۆرۈپ، بىزنىڭ بايرىقىمىز مۇشۇ ئىكەن، ئاي يۇلتۇزلۇق كۆك بايراق ئىكەن دەپ، يىغلاپ دۇئا قىلىپ، مۇشۇ بايرىقىمىز بىزنىڭ ۋەتەندە لەپىلدىسە نېمە بولاتتى دەپ دۇئا قىلاتتى، دۇئا قىلاتتى. بايرىقىمىزنى بىزدىن بۇرۇن نۇرغۇن ھاجىلار كۆرگەن. مېنىڭكى يادىمدا قېلىشىچە، 1993تىن تارتىپ ئابدۇرازاق ھاجىم بايراق مۇشۇ بايراقنى ھەر يىلى ھەجدە، مۇشۇ 3-4 كۈنلۈك ھەج پائالىيىتى كۈنلىرىدە، ئاشۇ ئەرەپاتتا، مىنادا، مۇزدەلىفىدە، ئاشۇ موتوسىنىڭ كەينىگە تېڭىپ، بەزىدە قولىدا كۆتۈرۈپ، ئېگىز، ھازىرقىدىنمۇ ئېگىز، ئاشۇ ناھايىتى چوڭ بىر بايراقنى ياساپ، ئاشۇنداق كۆتۈرۈپ يۈرۈپ، پۈتۈن ھاجىلىرىمىزغا كۆرسەتكەن. بىزنىڭ خەلقىمىزگە مۇشۇ كۆك بايراقنى كۆرسەتكەن. يەنە بىزنىڭ ھاجىلىرىمىز 93-يىلدىن، مېنىڭ يادىمدا قېلىشىچە، 2007گىچە، 2006، 2007گىچە داۋاملىق سەئۇدى ئەرەبىستاندا، مەككىدە، ئەرەپاتتا، مىنادا بىزنىڭ ھاجىلىرىمىز مۇشۇ كۆك بايراقنى كۆرگەن، بىزنىڭ ۋەتىنىمىزنىڭ بايرىقى ئىكەن دەپ چۈشەنگەن شۇ ۋاقىتتا. بىزمۇ، شەخسەن مەنمۇ چەت ئەلگە چىققاندىن كېيىن بىزنىڭ كۆك بايرىقىمىزنى تۇنجى قېتىم سەئۇدى ئەرەبىستاندا شۇ ئابدۇرازاق ھاجىم بايراقنىڭكى قولىدا كۆرگەن ئىدىم. كۆرۈپ شۇ يەردە مەن يىغلاپ كەتكەن ئىدىم. بىزنىڭ بايرىقىمىز باركەن، بىزنىڭ دۆلىتىمىزنىڭ بايرىقىمىز باركەن دەپ تۇنجى قېتىم 2008دە، 2005تە مەن بۇ كۆك بايراقنى كۆردۈم. بىزنىڭ ھاجىلىرىمىز، شەرقىي تۈركىستان خەلقى بۇ كۆك بايراقنى مەككىدە، مەدىنىدە، ئەرەپاتتا، مۇزدەلىپىدە، مىنادا داۋاملىق كۆردى. ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن. ئاللا شۇ بايراقنى ھەر يىلى ئەرەپات تېغىدا بۇ ئاق تاشنىڭ يېنىدا بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئىزىغا دەسسەپ تۇرۇپ، بىزنىڭكى بايرىقىمىزنى كۆتەرگەن شۇ قېرىندىشىمىزغا ئاللا رەھمەت قىلسۇن، ياتقان يېرىنى جەننەتتىن قىلسۇن. ھېچقانداق بىر مىللەت بۇ يەردە كۆتۈرۈشكە جۈرئەت قىلالمىغان، چۈنكى مەككىدە سىياسەت قىلىنىشقا بولمايدۇ دەيدىغان نەرسە بولغانلىقى ئۈچۈن. ئەمما بىزنىڭ بايرىقىمىز داۋاملىق لەپىلدەپ تۇرغان قېرىنداشلار، مانا مۇشۇمۇ بىزنىڭكى بىر ئارتۇقچىلىقىمىز. ھازىرنىڭ ئۆزىدە نەق مەيداندا 2008-يىلى 3-ئاينىڭكى بۈگۈن 17دە نەق مەيداندا چۈش سائەت، خاتالاشمىسام، ھازىر سەئۇدى ئەرەبىستاندا 2دىن 50 ئۆتتى. ياق، 1دىن 50 ئۆتتى. مانا نەق مەيداندا كۆك بايرىقىمىزنى سەئۇدى ئەرەبىستاندا مەككە شەھىرىدە قېرىندىشىمىز تۇرسۇنجان نامايىش قىلىپ، بىرازنىڭ ئالدىدا دېدى، ئەمما ئۇ ئاۋازىنى بىز ئاڭلىيالماي قالدۇق. ئۆزىنىڭ نامايىش قىلىۋاتقانلىقىنى دېدى. دېمەك، ھەر كىشى ھەر يەردە، مەيلى مەككىدە بولسۇن، مەيلى مەدىنىدە بولسۇن، مەيلى قايسى يەردە بولسۇن، بۇ كۆك بايراقنى كۆتۈرەلەيدۇ، ئىنشائاللا. ئىنشائاللا، بۇنىڭكى قارشىلىق كۈچىمىزنى كۆرسىتىش خىتايغا، چۈنكى بىزنىڭ باشقا ئامالىمىز قالمىدى. قارشىلىق كۈچىمىزنى كۆرسىتىش. ئاللا سۇبھانەھۇ ۋە تائالا ئىنشائاللا بىزگە بۇ بايراقنى ھەر زامان، ھەر يەردە كۆرسىتىشكە ئىنشائاللا نېسىپ قىلسۇن. ئاللا ھەممەيلەندىن رازى بولسۇن، ئەزىز قېرىنداشلار. تېلېفوننى تۈز تۇتساڭلار. تۇرسۇنجان. تۇرسۇنجاننىڭ گېپىڭلار بولسا، بىر قانچە ئېغىز گەپ قىلىڭلار، بىزگە ئاڭلىنىدۇ. نەق مەيداندا. تېلېفوننى ئۆچۈرۈۋەتسەڭلار بولىدۇ، تېلېفوننى ئۆچۈرۈۋېتىڭلار. ئاللا رازى بولسۇن، قېرىنداشلىرىم. نېمىمىز ئۆچەپ كەتتى، يەنى نەق مەيداندىن بېرىدىغان نېمىمىز ئۆچەپ كەتتى، يەنە ئۇلاپ بېقىشقا مەن تىرىشىمەن. لېكىن ئاساسەن مانا مۇشۇنچىلىك ئاڭلاتساق يېتەرلىك دەپ ئويلايمەن، ئەزىز دوستلىرىم. ئاللا رازى بولسۇن، ئەكېلىڭ، توختاپ تۇرۇڭ. ئاللا رازى بولسۇن قېرىنداشلاردىن. ئالو. ئەسسالامۇئەلەيكۇم. ئالو، ۋەئەلەيكۇم ئەسسالام، ئېچىلدىما؟ ئېچىلدى، ئېچىلدى. ماۋۇ قېرىنداشلارغا دەيدىغان سۆزۈڭلار بولسا قىلىڭلار. نېمە ئۈچۈن بۇ ئەرەپات تېغىغا چىقىپ نامايىش قىلىۋاتىسىلەر، كۆك بايراقنى كۆتۈرۈۋاتىسىلەر؟ سىلىنىڭ گېپىڭلارنىمۇ قېرىنداشلىرىمىز ھازىر نەق مەيداندىن كۆرۈۋاتىدۇ، ئاڭلاۋاتىدۇ. ھازىر مۇشۇ نەق مەيدان ئەرەپات تېغىدا سۆزلەۋاتىسىلەر. دۇنيادىكى مۇشۇ شەرقىي تۈركىستان ئۇيغۇر قېرىنداشلىرىمغا دەيدىغان گېپىم، بۇندىن كېيىن بىرلىشىپ خىتاي كاپىرلارغا كۈچىمىزنى توپلاپ، شەرقىي تۈركىستان مۇستەقىل بولۇش ئۈچۈن كۈچ توپلىماق دېمەكچى. ھەر قانداق بۇلارنى ھەممىسى ئۇيغۇرلار دۇئا قىلسۇن، ئاللاغا ئىنشائاللا پات يېقىندا مۇستەقىللىقىمىزنى ئىنشائاللا ئېرىشىمىز ئىنشائاللا، ئىنشائاللا. ئەۋۋەل ئاللا، ئىمانىمىز ئىنشائاللا بولىدۇ، مۇستەقىللىقىمىز ئىنشائاللا. ئاللا رازى بولسۇن. يەنە مەككىدە سىياسىي پائالىيەت قىلىشقا بولمايدۇ، كۆك بايراقنى كۆتۈرۈشكە بولمايدۇ دەپ ئاڭلىغانتۇق. بۇ Evet, evet, ha, evet. Çok güzel, çok güzel. Rabbim birleşmeyi, دەيدىغان گېپىم شۇ، ئاللا باشقا گەپ يوق، ئاللاغا ئامانەت قىلىسىز. birleştirmeyi ئاللا رازى بولسۇن. ئاللا رازى بولسۇن. السلام. ئاللا رەھمەت قىلسۇن. ئاللاغا ئامانەت، خوش. ئاللا رازى بولسۇن، ئاللاغا ئامانەت.